On commence par la première partie, chapitre nombre complexe. ونبداو بالexemple هذا. Soit l'équation E, x carré plus 1 égale à 0. Alors, cette équation, est-ce qu'elle admet des solutions dans R? Ou bien elle admet une seule solution dans R? Ou bien elle n'admet pas de solutions dans R? Donc, on a l'équation E, x au carré plus 1 égale à 0. Elle équivaut à dire que x carré égale à moins 1. Et puisque x au carré est un réel positif, est égal à moins 1, donc ce qui est impossible. Ce qui est impossible. Alors, cette équation E n'admet pas des solutions dans R. Donc, ce qui a amené à introduire un ensemble contenant R, le corps C des nombres complexes, où cette équation admet une solution. Donc, je n'ai ensemble autre أكبر من R. Donc, supposons هذه R, l'ensemble R. On va introduire un ensemble contenant R. Je نسميوه l'ensemble des nombres complexes C. Mais l'équation E اللي حكينا عليها بكري x carré plus 1 égale à 0 قلنا équivaut x au carré est égal à moins 1 puisqu'elle n'admet pas de solution dans R. Donc لهنايا باش تولي ذي عندها solution dans C. شنو هي la solution اللي هي تتسمى imaginaire puisque هي خيالية. Donc باش تعمل au carré est égal à moins 1. Donc puisque كلمة imaginaire elle commence par I, donc باش نسميو I هو solution نتاع l'équation E, c'est-à-dire I au carré est égal à moins 1. Donc هذه ما لازمناش ننساوها انه le nombre I c'est un nombre imaginaire pur موجود في l'ensemble C tel que I au carré est égal à moins 1. ونحب نزيد نقول ريمارك لهنا انه les opérations اللي نعملوهم dans R كيما l'addition ou multiplication مش يقعدوا هما نفسهم في l'ensemble C. C'est-à-dire l'addition, la multiplication, elle vérifie les mêmes propriétés dans C que dans R. معناها لهنايا ما عندكمش حتى قلق كيما خدمتوا في R باش تخدموا في C. نقرأ مع بعضنا التhéorème هذا. Donc C est l'ensemble des nombres complexes tels que l'addition et la multiplication, elles vérifient les mêmes propriétés dans C que dans R. باهي النقطة الثانية اللي في التيوريم باش تحكي على un nombre complexe كيفاش نكتبوه. معناها كيفاش تكتب un nombre complexe. Un nombre complexe il s'écrit sous la forme A plus IB. Donc ال A هذه تتسمى la partie réelle وال B تتسمى la partie imaginaire. Donc un nombre complexe il s'écrit sous forme Z égale A plus IB avec A ou B sont deux réels. A et B sont deux réels. Par exemple, ناخذ Z égale racine de 3 moins 5i. Donc, هذا يتسمى un nombre complexe. Bien sûr, il appartient à l'ensemble C. Le partie réelle متاعو هي racine de 3. Donc, notez réel de Z. و le partie imaginaire هي تتسمى le moins 5. Donc, le moins 5 هذيك تتسمى le partie imaginaire de Z. ناخذ exemple آخر. Z égale moins 5 plus I. Donc, هذا كيف كيف c'est un nombre complexe. Le moins 5 هذه تتسمى البارتي ريال de Z. ولأن البارتي imaginaire هو العدد المضروب في الإي. Donc الكوفيسيون نتاع الإي هذاك يتسمى الإيماجينير de Z. مالا الإيماجينير de Z في الإكزامبل هذايا قداش يطلع يساوي؟ donc est égal à 1. نجمو ناخذو إكزامبل آخر. Z مثال égal moins 2i. Donc لهنايا تلاحظوا أنه c'est un nombre complexe. Précisément هذايا نقولوا له c'est un imaginaire pur. Imaginaire pur علاش؟ على خاطر ما فماش partie réelle فيه. Donc le partie réelle de Z elle est égale à 0. Et la partie imaginaire de Z elle est égale à moins 2. Donc هذايا يتسمى un nombre complexe ou bien on dit que moins 2i c'est un imaginaire pur. باش ناخذ مثلا اكزامبل اخر Z égale مثال 4. ال 4 هذه c'est un nombre complexe aussi mais précisément نعرفوه انه ال 4 est un réel aussi. donc لهنايا البارتي ريال هي ال 4 والبارتي imaginaire هي الزيرو puisque ما فماش
اي لهنا. مالا نرجع ونقول انه الفورم Z égale A plus IB تتسمى la forme algébrique, ou bien on dit c'est la forme cartésienne. Donc هذه تتسمى forme algébrique, ou on dit c'est la forme cartésienne. نزيدو نشوفو مع بعضنا l'exemple هذا. Soit les nombres complexes Z égale 1 plus 2i, ou nombre complexe Z' moins 3 plus i. La première question, écrire sous forme cartésienne les nombres complexes suivants. باش نشوفوا شنو هي الفورم كارتيزيان ou bien algébrique. Donc نطلبت الفورم كارتيزيان نفس الشيء هو راهو كي نقول لك كارتيزيان ou bien algébrique. Z plus Z' نحبوا نعرفوا الفورم كارتيزيان تاع Z plus Z'. دونك انت في مخك يلزمك تكتب كيما هذه بالضبط، معناتها البارتي ريال والبارتي ايماجينير. بالطبيعة فما اي في الحكاية. مادام قلنا احنا l'addition et la multiplication elle vérifie les mêmes propriétés dans C que dans R، معناتها انت كيما كنت تجمع قبل ولا تضرب ولا تطرح ولا تعمل نشر ولا تعمل ديفلوبمون فاكتوريزاسيون، دونك باش تقعد لك نفس الشيء في C، ما عدا حاجة برك ترد بالك منها هي الاي او كاري elle est égale à moins 1. معناها وين تعرضك اي او كاري ما تخليهاش اي او كاري، انت يلزمك تبدلها ايجال موان 1. هات ناخذ ليكزامبل الاول، زد بلس زد بريم ايجال دونك 1 بلس 2i بلس نورمالمون عندي موان 3 بلس اي، ما يسالش نحطو بارونتيز ايجال. باش تجمع البارتي ريال مع البارتي ريال وتكمل تجمع الاعداد المضروبين في الاي لهنايا ولهنايا. الور شنو تعطينا مالا توا؟ دونك عندي 1 موان 3 تعطينا موان 2 و 2i بلس i تعطينا 3i. فوالا مالا هذه تتسمى لا فورم كارتيزيان ou bien la forme algébrique du nombre complexe z plus z'. نتعداو ل z fois z' maintenant. Donc z fois z' égale 1 plus 2i fois moins 3 plus i. فما ديفلوبمون لهنايا. دونك في الديفلوبمون كيما تعلمنا في ار باش نعملو نفسه في سي. دونك باش ننشرو عندنا الان تولي لنا موان 3 بلس اي، نضربو توا هذه في هذه تولي موان 6 اي، ولنا ردوا بالكم دونك باش نضرب 2 زي في الاي. باهي بور لو مومون بويسكو نتوما مازلتو اول ما تعلمتوا الكومبلكس حاولوا باش تكتبوا بلس 2 زي او كاري، خاطر اي في الاي تولي لك اي او كاري. لكن دورينافون باش تولي انت سريع في الخدمه. اش معناتها سريع في الخدمه؟ دوب ما تقرا وحدك حتى مونتالمون 2 زي او كاري ديريكتومون الاي او كاري ما يتساوي موان 1. دونك مادامي موان 1 معناتها هذه في الاخر تعطيك موان 2. مالا انت ديريكتومون وقت اللي تبدا تعمل في ديفلوبمون كيف تولي انت استانست بالكالكول تولي ديريكتومون تحطها موان 2 باش تربح الوقت وبرا باش ما تبقاش تكتب 2 زي او كاري. اما بور المومون ما يسالش، مادام مازلت من الاول اكتب اي او كاري. دونك تعطينا موان 3 وهذه اي موان 2 زي تعطينا اي موان 6 اي تعطينا موان 5 اي. فينالمون عندي موان 3 موان 2 سي موان 5 موان 5 موان 5 اي. فوالا دونك هذه تتسمى لا فورم الجبريك بتاع زد فوا زد بريم. نكملوا الاكزامبل نتاعنا. وصلنا لزد او كاري، نحبوا نشوفوا الفورم الجبريك ou bien cartésien. Alors z au carré égale 1 plus 2i les tout au carré. Donc كيما نعرفوا احنا عندنا a plus b les tout au carré, c'est un produit remarquable. Donc c'est a au carré plus 2ab plus b au carré. دونك باش نستعملوا مالا البرودوي ريماركابل هذايا تولي عندي 1 او كاري بلس 2ab معناتها 2 فوا 2i et plus 2i au carré. Donc égale 1 plus 4i et عندنا 2 au carré تعطينا 4 والاي au carré تعطينا موان 1. دونك عبارة عندك 4 فوا موان 1 معناتها 4 فوا موان 1 شو تعطينا موان 4. Finalement, مالا égal moins 3 plus 4i. Donc شفتوا ديما نجمع البارتي ريال مع البارتي ريال والبارتي ايماجينير مع البارتي ايماجينير، على خاطر ما تنجمش تجمع اللي فيهم اي مع لي ريال. على كل دونك هذه تتسمى مالا الفورم الجبريك تاع زد كاري. نتعداو الكاستيون الثاني، نفس السؤال بريسك écrire sous forme cartésienne 1 plus i facteur 1 moins i. Donc 1 plus i
فاكتور ان موان اي. دونك كيما نلاحظوا لهنايا زاد فما برودوي ريماركابل نتاع ا بلس بي فاكتور ان موان بي. دونك ايت ايكال ا او كاري موان بي او كاري. نجمو نستعملو زاد البرودوي ريماركابل هذايا. دونك تعطينا ان او كاري موان اي او كاري. هاي ردوا بالنا لهنايا. دونك ان او كاري هي ان، الاي او كاري هي موان ان، والموان هذيا تولي لك بلس ان. الموان هذيا ماهيش تابعة الكاري. دونك الكاري جوست على الاي. الكاري جوست على الاي. دونك ايكال 2 فينالمون. دونك هذه تسمى لا فورمال جبريك زادا. هكا ما فيهاش بارتي ايماجينير، فيها جوست الريال. ويقعد ان نومبر كومبلكس و بيان ريال زادا نجمو نقولو. سي ان ريال هذايا. ونكملو الان بلس اي لي تو كاري. Elle est égale un produit remarquable, donc 1 au carré plus 2ab, c'est-à-dire 2i, plus i au carré. Elle est égale à 1 plus 2i, وبالنسبة ل i au carré كما تفهمنا est égale à moins 1. Donc finalement est égale à 2i. باهي لهنايا بويسكو باش يقعد عندنا برشا كالكول من بعدها في الكومبلكس، دونك باش نعتبروا انه 1 plus i لي تو au carré، دونك ديما تحطها 2i وكاو une fois حفظتها، وال 1 moins i لي تو au carré تنجم تحطها ديريكتومون زادا moins 2i. فوالا دونك كملنا البارتي الاولى نتاع الكومبلكس.